السلام علیکم۔ ایں ٹائم اساں موجود ہیسے تحصیل تونسہ شریف دے نواحی قصبہ سوکڑ بغلاݨے دی لمی پاسوں جھوک روہل دے اتے۔ تے ساݙے نال موجود ہے عبدالمجید کھوسہ ولد غلام فرید عیساݨی کھوسہ بلوچ۔ اے او شخص ہے جیڑھا کہ کجھ عرصہ پہلے اتھاں تیز بارشاں تھئن، انہیں تیز بارشیں دی وجہ کنے ایں غریب شخص دا گھر، جیڑھا کہ تہاݙے سامݨے میں اپݨے کیمرہ مین بھائی کوں آکھساں تہاکوں ݙکھا ݙیکھ سڳسن، ایں شودے دا سارا گھر مکمل طور تے تباہ تھی ڳئے۔ عبدالمجید کھوسہ ہک انتہائی غریب اور لاچار آدمی ہے، جیڑھا کہ سوکڑ دے وچ کہیں جگہ دے اتے مال دا ہک ٻیلی ہے اور اتھاں انہیں دی ٻہوں ہی کم تنخواہ ہے۔ تے نال نال اے میں تہاکوں ݙسینا ہاں کہ عبدالمجید چار ٻالیں دا پیو ہے، ترے انہیں بیٹیاں ہن تے ٻیا چوتھا انہیں چھوٹا بیٹا ہے۔ عبدالمجید، تساں جتنے وی مخیر حضرات ہیوے، جیڑھے وی اعلیٰ حکام یا جتنے مخیر حضرات ہن، عبدالمجید انہیں کنے ریکویسٹ کرنے، درخواست کرنے کہ برائے مہربانی اللہ واسطے تساں لوگ جتنا حسب توفیق تھی سڳدے، او آہدے ساݙی مدد کرو۔ میݙا اللہ دے سوا تے تساں مخیر حضرات دے سوا ٻیا میݙا کوئی کائنی۔ میں ہک انتہائی غریب بندہ ہاں اور میݙے 6-7 ہزار دے وچ نہ ہی میں اپݨا ایک کوٹھا تعمیر کر سڳداں، نہ ہی میں اپݨے ٻالیں دا گزر بسر کر سڳداں۔ مزید ہی اساں عبدالمجید کنے پچھدے ہیں کہ انہیں دا اے کیویں تھئے۔ جی عبدالمجید، توں ݙسا سڳدیں اے تہاݙا جیڑھا کمرہ ہکو ہے، کیویں ڈھہ ڳئے؟ جی ہاں، اے سئیں نئیں آئی ہے پہاڑ وچوں۔ ٹھیک ہے۔ او کوٹھا ڈھہ ڳئے، ایویں بس داݨے ہن، او لڑھ ڳئن۔ چھوٹے چھوٹے ٻال ہن، او کہیں طرح وی بچن مثالے۔ ٹھیک ہے۔ تے او مسیت اچ چار ݙینہواراں ٻال پئے رہ ڳئن۔ صحیح ہے۔ باقی جیڑھا ہے نا، تساں مہربانی تھی سڳے تے پچھے کوشش کرو۔ توں جیڑھے اے مخیر حضرات ہن یا جیڑھے سردار لوگ جتنے ہن، توں انہیں کنے کیا اپیل کرنے کہ اللہ واسطے تیری کیا کرن؟ اللہ واسطے کرن، اگر پھر پون تے کوٹھا بݨا ݙیون نا، تے پچھے کوئی امداد کرن میݙی۔ ٹھیک ہے۔ جی ناظرین، عبدالمجید آہدا پئے کہ اتھاں بارشاں تھئن جیڑھے ٹائم تے پہاڑ کنے رود کوئی والا پاݨی ہے، جیندی وجہ کنے میݙے گھر دا ہک کمرہ سارا ڈھہ ڳئے تے میݙے ٻال چار ݙینہواراں آکھاں میں نال قریبی ہک مسجد ہے، اتھاں انہیں ٻالیں کوں سمائی رہ ڳیاں۔ تو آہدے میں مخیر حضرات یا علاقے دے جتنے سردار ہن، میں انہیں کے صرف ہکا ہی اپیل کرنا کہ اڳوں سردیاں دا موسم آندا پئے، تاکہ میݙے سر دے لکاوݨ واسطے، انہیں ٻالیں دے واسطے میکوں اتنا کجھ تھی ونڄے، میݙے کنے روپیہ ٹکا کریندے کریندے میݙا ہک کوٹھا تعمیر تھی ونڄے۔ تے آخر دے اتے، عبدالمجید صاحب، اپݨے وزیر اعلیٰ صاحب کنے کیا اپیل کرنے وے، تساں ݙسا سڳدے ہو؟ ساݙا ایہو تعبیر ہے، سئیں کوٹھا بݨیا ونڄے ساݙا۔ اچھا، عبدالمجید، وزیر اعلیٰ صاحب کنے بلوچکی تساں کیا، انہیں کوں ݙساؤ کہ بلوچکی چ کیا امداد کرن؟ سردار صاحب، میں امداد آکھاں، لہاڑ آکھتے میں وے کوٹھو لڑسوش تاں وے۔ بس پھیشا ہورا بارش آکھتاں پھیشا سے مثالے لڑسوشتے ہیں۔ نی کوٹھو آں نکڑے نکڑے ٻال آں چھوکھاں میں ماں نی مجبور ہوں غریبیں دردو ہا کھاتوں چھیا روشا میں مسیت نگا کھاتا بھی توں۔ صحیح ہے۔ بس یار اچھا میں اپیل ہویشی ہوندا۔ اچھا، اچھا۔ جی ناظرین، اے عبدالمجید صاحب آنی مخیر حضرات دے نال نال وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کنے وی اپیل کرنے پئن کہ وزیر اعلیٰ صاحب برائے مہربانی، میں ہک ٻہوں غریب آدمی ہاں، میݙے نکے نکے ٻال ہن، میݙا اللہ سئیں دے سوا، تہاݙے سوا یا مخیر حضرات دے سوا میݙا کوئی کائنی۔ تاں تساں برائے مہربانی اللہ واسطے میݙی مالی امداد کرو۔ تے نال نال اے ہے کہ دوستو، میں تہاکوں ݙسینا وینا، اپݨی ایں ویڈیو دے وچ اساں عبدالمجید دا وی موبائل نمبر ضرور نال ݙیسوں۔ تے اوندے علاوہ اساں ہک ایزی پیسہ اکاؤنٹ نمبر میݙا تے سوکڑ دے نال، سوکڑ چ تعلق رکھیندے ہیں پپو بھائی the number ہی اساں نال ݙیسوں۔ تساں اگر جیڑھے مخیر حضرات ہیوے، بے شک تساں اگر تصدیق وی کرݨی وے تاں انہیں دے موبائل نمبر تے کال کر کے پہلے انہیں کوں تساں تصدیق کر کے پچھے بھیجائے، کیونکہ ایندا ایزی پیسہ اکاؤنٹ نمبر اپݨا کائنی۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ اگر کہیں بندے کوں ایں عبدالمجید نال ملݨا وی ہووے تاں اساں اوکوں ملوا وی سڳدے ہیں۔ اے سوکڑ دے وچ موجود ہوندن، ہک جگہ تے مال دا کم کرن، ٻیلی دا کم کرن۔ آخر تے جتنے وی ساݙی تحصیل تونسہ شریف یا جتنے سارے دوست احباب ایں ویڈیو کوں سݨدے پئن، پہلی تاں ڳالھ ہے میں انہیں کوں گزارش کرساں کہ ایں ویڈیو کوں زیادہ کی زیادہ شیئر کرن، تاکہ اے سارا اے پیغام یا عبدالمجید دا اے پیغام زیادہ کی زیادہ لوگوں کنے ونڄے۔ تے نال نال اے ہے کہ تہاݙے 50، 100 یا 500، 1000 کوں تساں لوگ کم نہ سمجھو۔ ایں عبدالمجید کوں تقریباً ہک کمرے دی تعمیر واسطے 70 کنے 80 ہزار روپے دی ضرورت ہے۔ تاں میں تہاݙے کنے دست بہ دستہ اپیل کرنا کہ تساں حسب توفیق جتنا وی تھی سڳدے عبدالمجید دی بے شک اوندی مل کنے امداد کرو۔ ساکوں آندو، اساں وی تہاݙے تے ساݙی ذات دے اتے ایندا 1 روپیہ وی حرام ہے، اگر اساݙے کنے ایندا 1 روپیہ وی کتھے ہل ڳیا۔ تے نال نال آخر تے میں اے آکھساں کہ کوئی دوست اگر ایندے عبدالمجید دے کمرے دی تعمیر واسطے چھت دا سامان گھن ݙیون یا سلھیں گھن کے ݙیون وی او ایں طرح تے امداد کر سڳدن، یا اگر مالی طور تے امداد کرݨ چاہون تاں او پیسے دے تھرو وی امداد کر سڳدن۔ تے نال میں اے کہ عبدالمجید the number میں ݙیساں ویڈیو دے وچ، تساں اتھاں وی باقاعدہ انہیں کوں فون کر کے نے، انہیں کوں تصدیق کر کے، یا اگر تساں ملݨ وی چاہو تاں تساں اینکوں مل کے نے انہیں کوں پچھ سڳدے وے ایں ساری حقیقت دے بارے۔ تے جیڑھے ایزی پیسہ اکاؤنٹ نمبر ݙتا والے، او میݙا ہوسی یا پپو بھائی سوکڑ دے جو تعلق رکھیندن، او انہیں دا ہوسی۔ تساں انہیں اتے اے اپݨی جتنا وی اپݨا امداد ہے، او سارے ایزی پیسے اکاؤنٹ نمبر تے بھیج ݙیوائے۔ والسلام، شکریہ۔